لمبر ایں کروں، آپاں اپݨے اپݨے کجھ کروں پیسے، ٹھیک ہے، اپݨے کٹھے کروں۔ اینکوں سروں رلیندے کائنی سے۔ تیویں نہیں میرے لاہور دے میں تو فون تے میں بات دے تے تاڑ کرائی آیا یار، چاچا کیں جاتے پیتی ویسی؟ میکوں ݙسا، لاہور توں کم کیندا کرنا وے؟ میکوں تیݙی پھوت پھتریڑ کولوں کھیل تداری دا کرنا۔ پتلون انگریزی والا۔ دودے ݙتی ہے۔ اچھا، میں سمجھی جو اللہ نے تیکوں سکھا تھی ڳئی، پیسے تھی ڳئی، ہوں ٹائم ایں پوزے ماری پیا میں، ہݨ وت گودے ݙتی ہے، 30 روپے والی پھوت ٻدھ کے۔ ایں تاں نہیں ہوݨا چاہیدا، ساݙے کول کھلے ذہن نال حصہ رل دی رل تے نہ چاہے۔ اللہ دا ݙتا سب توں درے۔ ہاں۔ پیسے ہن پئے۔ ہاں۔ تیرے پتے دے میں کیوں ٻدھاں؟ توں اپݨے آپ تر، آسرا تر دی مار، توں میرے حساب ݙے یا میں تیرا ݙیساں۔ ڳالھ تیری صحیح ہے۔ چائنا دا فرشتہ مکردا کیوں نہیں ہر ڳالھ کرو؟ کیڑھی چیز؟ قربانی دا تیں آکھیا میں پیسے ݙیساں۔ اے تھاں میں تے اپݨے ݙینا۔ پہلے جی او برے سارے کوں آکھے، سارے دا حصہ بھریساں۔ تبل تے نہیں، تبل تے نہیں، میں 2000 توں آدھا ݙے آ، میں تاں پچھ دائیں تائیں۔ چاچا، اونڈی وار وساخ تے کلتھوں توں ساکوں آکھے سارے نے پیسے بھریندے، اساں خوش تھی۔ میں کوئی میرے اساں خوش تھی، اساں او پیسے جیڑھے جمع کیتی، بھلا کپڑے تھڳڑے گھن آیوں۔ تے میں ہی کپڑے تھڳڑے گھن آیا۔ تے پہلے کیوں ایہو آکھیا چاچا؟ الیکس، میں بینک وچ کم کرنا، ہݨ تے میں مزدور ہاں۔ بینک دے نال مزدوری کرنا میں۔ ہݨ کوڑ مرنا بیٹھے، پیسے ݙیوݨ سارے بھائی والے نہیں۔ پہلے سارے ہی چلا دیتی بیٹھو تساں۔ 1 روپیہ تاں نہیں تھا، اپݨے پیسے ݙے تھے۔ نہ، میں پیسے اساں ݙیندوں، چلو کریندوں۔ اساں اگر قربانی کرݨی ہے، اساں پیسے کریندوں۔ قربانی کرنا بھی بھوندا دینا بھائی۔ میں سارا کجھ کریندوں اساں۔ ہاں۔ تیں میکوں کیوں کوڑ مارے؟ تیں کہ میں ہوائی جہاز the driver ہاں، وت آکھی مزدوری کرنا کیا ہے؟ تݙاں تے توں توڑ مارے نہیں تھا۔ میݙے کولوں سارا کجھ موبائل وچ کھڑے، جیڑھے توں ڳالھ ہی کیتی، میں کولوں سارا کجھ کھڑے۔ ڳالھ ہی نال میں تے دبئی کھڑا، میں دبئی تھی جاں۔ جے کوڑ کیوں ماری؟ توڑ ہوندے نے پئے، دنیا تے سارا توڑ چلدا پئے۔ اے سارے توڑ چلدے پئے۔ اچھا، لاہور ہی، کراچی ہے، کتھاں ہی توں؟ پہلے کراچی آویں۔ ہاں۔ رتو تا تیتا ترا ہی لاہور پڄا، لاہور دے والا دیرے آ، دیرے نال گھر آیا بیٹھا۔ کتے چڑھ تے اتنی جلدی پہنچ ڳئی؟ بس ہے۔ تتی بس نہیں ہوندی جیڑھی پاں، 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 پاں لگی۔ بندے چیندی ہوندی جیڑھی۔ ہاں، نہیں، میں تے تھوتے ٹائی دی ہوندی۔ بندیاں والی بس ہے۔ ایں نہ ہک چھوٹی ہے، جیڑھا ہک بندہ ستا پیا ہوندے، اوکوں لݙی ودی ہوندی، اوہ تے نہیں۔ پچھوں جیڑھی تے لکھیا ودا ہوندے، جیڑھا مر پیا ہوندے تے سٹنے تفن پو۔ اوئے، ایمبولینس ہے۔ یار، ہاں، باوی تے آیا سے پچھے، تو سمجھ۔ جیڑھی چھتی ویندی ہے، تھوتی وݙی بس دی دھی ہے جیڑھی وݙی۔ ہاں۔ اوں تے وݙا ہے۔ مریض والی بس تے چڑھ تے آئی۔ یار۔ دوائیاں والی آہدا پیا نا، او جیڑھی دوائیاں وچیندی ہے۔ ریسکیو والی؟ بندے تے ہی ودی، ترے چار بندے ہن وچ۔ ہاں، تے ایمبولینس آکھ۔ ہاں، سنٹا منٹا ہی رہی ودی آئی۔ او مریض تے جیڑھی سٹیندن والا تو۔ پتہ تاں نہیں۔ او ایویں جلدی بولے نہیں، جلدی۔ ٹھیک ہے، ساریاں ڳالھیں ٹھیک ہے۔ اچھا، کینجھی قربانی کروں، کیا کروں، پیسے چوکھے بھروں، کیا کروں؟ تہاݙی ہݨ مرضی ہے، تتا گھنو۔ تتا کیوں گھنوں؟ پیسے ہن، پیسہ ٹھڈا گھنسوں۔ مینہ دا تتا گھنو۔ کٹے دا، کٹا نہیں ہوندا، مینہ دا۔ اچھا، میں توں مسلمان ہی میں کھڑو میں مر کا، میں توں مسلمان ہی میں۔ ہاں۔ کٹے دی یا مینہ دی قربانی اسلام میں جائز ہے؟ تو اساݙی ہݨ مجبوری ہے، او تو تڑی تڑی قربانی ترو ہے۔ نہ، کوئی ݙاند ہوندے، کوئی اٹھ ہوندے، کوئی دمبا ہوندے۔ میں تنے توں اپݨے حصے دے پیسے پورے تر پئے تے دمبے ودا تو۔ ٹھیک ہے، 30,000 روپے جمع کروا، قربانی کرݨ دے پیوں۔ کتنی؟ 30,000۔ 2 لکھ تے 15، 20 ہزار روپے دا ساکوں ملدا پیا، ݙاند وݙا ہے۔ میں پچھوں دھتا نہ چا تھینا۔ ہݨ وی توں دھکے تے ودی۔ وے دھتا، بھیݙ دا دھتا نہ چا تھینا۔ دھکا میکوں تے نہیں سمجھ ڳیندی پئی۔ 30,000 یارا، میرے دار میں کیا ݙتے بیٹھی دادا؟ آکھیا نہیں میں 2، 3 لکھ روپے چا چندا پیا۔ او تے پرایا والا ݙے ݙتے میرے اوڑے۔ اے سارا کوڑ پلال تے ودی تھیا۔ نہ، نہ۔ یار، اے میری بس چھوڑی کم۔ ہاں۔ 30,000 روپے تو ݙینا ہی میں، تھانا ہی میں، ٹھیک ہے نا، میں تو اپݨا دھتا نہ تے قربانی والی مار، میں دوست مول دھن تے کھو دیں۔ ایندا مقصد ہے توں کم کائن میں کریندا۔ کیڑھا کم؟ قربانی تے کائن میں کریندا، توں پچھے توں ککڑ کر تے کھو سنجا۔ جیڑھا اتھاں آندے میں ݙینا جی مچھے تو وقت 30,000 ݙے، 30,000، 2 لکھ دا اساں کیتی کھڑوں، گابا کیتی کھڑوں۔ 30,000 نہیں ویڑے توں۔ ہاں، ہاں۔ میں بھاند پئی بیٹھا تھیا۔ پہلے پھوتا کیوں ماری نہیں؟ ہݨ تو میں مزدور ہاں، پہلے پھوتا ماری تاکہ میں بینک منیجر ہاں، بینک وچ کم کراں۔ اچھا، ساریاں ڳالھیں ٹھیک ہے۔ پاوے توں چاویں، ہاں۔ ݙاند گھندے پیوں۔ اوہو ݙاند جیڑھا تاں ݙسے۔ ٹھیک ہے۔ پاوے توں چاویں۔ ٹھیک ہے۔ ڳچی توں چاویں۔ ٹھیک ہے۔ آندریں تیݙا، ونڄ بھائی۔ پچھ تیݙی۔ ٹھیک ہے۔ پچھ تیݙی۔ او شاید تیݙی۔ تو تھے ݙیواں۔ او 30,000۔ 30,000۔ ہاں۔ 12 دا سوچ ڳئے، سوچ ڳئے۔ 12 دا سودے۔ یعنی کہ ݙو اٹھ ݙو مݨ تے تیݙا ٻیا ہی اندا پیا۔ اوجھری نہ تاں ہونے تھئی۔ اوجھری تیݙی ہے ونڄ۔ کس لوائی ویندی تے او سارا کجھ ہوندا اوجھری ہے جی۔ اچھا، اچھا، او شاید کٹھے گھندا پئے نا۔ ہاں، او گھندا وی چا ونڄے۔ او شاید کٹھے گھندا پئے۔ تیری، او دھوݨی، اوجھری نہ تاں ہونے تھئی، اے تے بہت ہی نہ پتہ ہونے تھئی، تلی متا تے متا تے۔ نہ، نہ، تلی ایں نہ، ساریاں شے نہ گھن ویندا، پیسے نہیں سے پا گھندے۔ تیرے پتھ دا وال نہ تے اٹھا ہونے تاں۔ نہ، نہ، پچھ توں گھنی۔ پچھ تیݙی۔ پچھ والا پیسہ سارا تیݙے ونڄ۔ ہاں۔ ہاں، ٹھیک ہے۔ پچھ تے تلو والا پرزا سارا، سارا سامان ایندا، اجڑی نوبت تک۔ سنڳ تاں نہ دھواوݨے سائیں۔ چمڑے ہی تاں نہ دھواوݨے سائیں۔ تاں سنڳ نے کنگھیاں بݨاوݨے ہن۔ کنگھیاں بݨ ڳئے۔ جدا تھیا ودے وݙا، تربانیاں ودا تریندی وے جوان۔ تربانیاں ودا تریندی وے جوان۔ ادا میں نہ اودھری تاوݨے تے چمڑا ہی کانا تاوݨے تے۔ تے نہیں تھاندا۔ ایک قربانی مولوی نے کٹھے نہیں رہ ڳیا۔ جیڑھا رساں ٻدھے تے او رسے ہی تانا تاوݨے تے۔ پچھے نہیں پیسے یہ 30,000۔ 25,000 ݙینا پئیں۔ ہاں۔ فرمائش ہے، جو جمن کو من ݙین پیسے، 25,000۔ ٹھیک ہے، 25,000 ݙینا پئیں۔ پچھے پچھ نہ ݙیسوں۔ پچھے پچھ کڈھ سٹ۔ کیوں؟ قیمتی تھا داد داد دی ہے۔ وݙا توں پٹھان آیا ویندی یار، لٹے توں لاہور پھریا، تراتی پھریا، بہاولپور، فیصل آباد، سارا اے سارا پھریا تڑا پاتی۔ کتھائیں پنڈا ڳیا توں؟ کم کرنا، مزدوری کرنا۔ اچھا، مزدوری کیا جے طریقے تے کرنی؟ میں کو اندازہ کرنا، توں کیا کرنا ہے؟ بیچ لائی چلے نا۔ اے ایں والا، اللہ واسطے والا۔ ہاں۔ اج سال ذرا پنڈی۔ ایں پتڑ تائیں مری نے زمین دے وچ۔ اچھا، کپڑا وچھا کے ٻیٹھ ڳیا۔ میں توں تاں آدھے ایویں مری نے۔ ہاں۔ مستری دے منہ دے وچ۔ ہاں۔ اوہ۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے، مارکا صلاح کرو پچھے، اگر ایں میں تے ٹھیک ہے، ٹھیک ہے، نہیں تے جو انہیں سارے توں ݙس، اے وی بندہ ݙیڑھی میں توں پتہ ہی۔ کہنا پتہ سنڄاݨدا پئیں؟ اے تاں تے مولوی دا ہے۔ ہاں، کل توں ݙیڑھ تھیا، اے میں کو آکھیا کہ بھائی میں پتھ دینا، میں پتھ دینا نہ ہونے۔ ایویں کم کیویں تھیسی، توں پچھ کیوں نہیں چاوݨ دا؟ پچھ چاوݨ سکوں۔ یار 30,000 ݙے، پچھ چا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، صلاح تہاݙی، پہلے پتھ تاں پائے پچھے۔ او بعد چا کھن تہاݙے ہا کر چا توں۔ پہلے توں پہلے منے پچھ چاوݨ سا۔ پہلے پتھ تاں پائے، پچھے جتی تاں پائے۔ میں ایں نہیں تھیندا۔ ایویں تھیسی۔ پہلے گردن کپڑی پوندی ہے۔ پہلے ڳچی کپڑی پوندی، پچھے پتھ۔ ہائے رے۔ جی تے پچھے ایں توں تاں نہیں میں تھا دے، میں ݙتے تے کوئی نہیں ݙیڑھی بندہ۔ اچھا، ایں کر بھائی، ایں کر۔ سارا ڳالھ ٹھیک ہے۔ اگر پچھ نہیں میں چاوݨ دا، کوئی ڳالھ نہیں۔ انہاں دے سامݨے منݨ ڄنگھاں چاوݨے سے۔ میری ڳالھ سݨ۔ دابا دیندا ہووے۔ ہاں۔ توں تاں پہلے میں توں اودھری تر ݙیوائے پچھے پتھ آ۔ توں چچا قربانی تے جݙاں تھیوے کھلے منگدا ٻیٹھیں۔ کیوں؟ ہتھ دی ڳالھ کرنا ٻیٹھا، ہتھ دی ڳالھ کرنا۔ میݙا ارادہ کیا ٻیٹھا؟ اوجھری، اوجھری پہلے۔ ہر کم وچ اڑیاں پینا ٻیٹھا۔ پتے دار بݨاوݨا ہے۔ چلو تے تے۔ پتے دار بݨ کے پہلے اوجھری کڈھینی ہے، پہلے کوہیندے کوں۔ توں ہی مٹھیاں تے جی پتی دے اتے 78 لکھیا رہنا۔ بھائی دا تو پتی والا۔ تتو لا پتی یار۔ اللہ، پچھے ہی نہیں میں ترا نا۔ توں میں توں پہلے تھݙا ٻدھی تے نہیں نہ پیا۔ ہاں۔ تھݙا میں توں تن ٹپ ݙے ݙیندی کھڑی ہوئے۔ گا ٻدھیندا کھڑا ہوئے۔ سردار درد نہ کریسی۔ جیڑھے تم تو ایسے درد نہ کریسی۔ صحیح ہے، صحیح ہے، ٹھیک ٻیٹھا۔ توں جیڑھا میرے الر سے پاسے ٹھیک ہے، توں منی ونڄی وا یار، توں ضد نہ کر۔ منی ونڄ، اچھا ٹھیک ہے، میں کو کٹو نہ لگے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ چچا، ہݨ اے ٹھاندا نہیں پیا، میں کو الرجی تھئی ٻیٹھی۔ تھن، تھن۔ تھن مال کو چھوڑ، ہوں کہ میں کو سٹکے نہ۔ اجروکا تو لش پہ دبی ٻیٹھی سا کو 400 بندہ کٹھا۔ اے ٻال ساݙے ہے نہیں کبڑیل۔ پتی جیڑھا تھیوے، تیݙی پتی کرݨ ہونے۔ اچھا، اے تو ہݨ سودے کوں مکا جا۔ آ قربانی کرݨی نہیں میں کرݨا۔ فیصلہ کر۔ قربانی کرݨا میں۔ کیویں کرݨی؟ کیویں کرݨی؟ پچھ چاوݨ سے نہ چاوݨ سے؟ پچھ چاوݨ، پتا تاں نہ چاوݨ۔ 30,000 ݙیسے؟ پتا تاں نہ چاوݨ۔ 30,000 ݙیسے، چچا تاں نہ ݙیسے۔ 25,000 ݙیسے، پتا تاں نہ چاوݨ۔ نہ توں پچھ چاوݨ دی، نہ ڄنگھاں چاوݨ دی، کیا ہے؟ اٹھی پچھے کھسکاں لڳا، سارے تو مسئلے۔ ٹھیک ہے۔ میں تے پہلے ݙیڑھی بندہ ہے، میں ایندے تے میں نہیں رلدا دادا۔ توں کیویں نہیں رلدا؟ ہک ٻوٹی میں توں نہیں تاوانے نہ بعد وچ۔ ٻوٹی سارے کجھ اپݨے حصے پتی دی گھنی، لیکن اڑی نہ کر، 30 تے ڳالھ کھٹا۔ ٹھیک ہے، 30 تے ڳالھ ٹوٹی پئی ہے، پیسے ذرا 30 تے ݙے تاں۔ قربانی نہیں ہوندی ہے۔ دیکھ ہݨ، ایہو تو گڑی ہے، میں کو اڄ توں گڑی، اے دے رقبہ توں گھندا پئی میں۔ اے تبول ہے تو میں تو لوچ دی نہیں، تبول ہے تو۔ کیا تڑنا ہے؟ قربانی تھی نہیں وے تیری پیسے۔ او تو تھاندے نے پیو، پیتا تو تھاندے نے پیو، او تو تھانے دے سو۔ جو کجھ وی ݙیوں، او ہک بعد دی ڳالھ ہے۔ ست پتیاں تھیندیاں ہوندیاں۔ ہاں۔ ٹھیک ہے۔ ہاں۔ تیکوں ہک حصہ مل ویسی۔ ستویں پتی میں تو تھالی ݙینے پیو۔ کیا کروں گی اندر؟ کیا کروں گی؟ کیا کیا ݙیوں؟ پچھ میں ݙیوں۔ پچھ میں پچھ کیوں ݙے؟ توں کوئی لاہ پیا بݨے نہیں، کھوہ چوں نکلدا پیا کیا ہی؟ او جیڑھا چنگی بھلا، ذرا ڳالھ سݨ نا، آدھے جیڑھے کوہاں نے پہلے میں کو پچھ کپ ݙیوے۔ پچھ میں تو پہلے کپ ݙیوے۔ اے تے جائز ہی کیا بچا؟ امر اسلام ہی زیادہ نہیں ݙیندا۔ ݙیندا ٻیٹھا۔ پہلے تکبیر۔ اچھا، ساریاں ڳالھیں ٹھیک ہن، وچ چودھریا ہک میں کو ݙس۔ اسلام اجازت ݙیندے، برتاؤ تھاؤ۔ برتاؤ جیڑھی شے ہووے۔ ہݙیاں تب، ایں تب، اسلام دا اجازت، پتھ تپو، اجازت تیری۔ وے، ہے، سر، اچھا، توں پچھ دی ضد تے کیتی ٻیٹھیں، کیا ہے؟ توں پچھ کوں کریندا کیا ہے؟ میں پچھ گھنساں۔ توں کریسیں کیا؟ کت دے کم آمدے تیݙے؟ میں چوساں، پچیساں۔ توں میرے کوں بھنکی تے نہیں نظام ہے کو توں۔ کیوں؟ پچھ ضائع کر چھوڑݨی پوندی ہے۔ تساں جی وے تاں دی ضائع کر چھوڑݨی پوندی۔ تساں یعنی تھلا والا میں توں لت گھنسو۔ پچھ دے بعد آہدے کہ چھتی تھئی گدڑی تے پچھ کوں پاوے چاک۔ توں پچھ والے پاسے کیڑے ویندی؟ پچھ ہیں واسطے قیمتی شے نا، تت پاوے ہن۔ چھتی جیڑھا ٹائم جی پچھ کوں پہلے تت پئی، بندے نہیں پئی۔ تم دی چاہے۔ اچھا، ہݨ اے سودا مکا، اے فیصلہ کر، ڳالھ مکا۔ اچھا، پچھ چا ونڄ، باقی کچھ نہ ݙیسوں، ٻی کچھ نہ ݙیسوں۔ پچھ نا، پچھ چیساں۔ اتلے ݙو ݙاندی تے تاں۔ ٹھیک ہے۔ کیا ہے توں ݙنداں چینی، کیا ہے توں، میں کوں توں دابے دی لیمی میں چیساں۔ پتا ہی میں چیساں۔ ہاں۔ ٹھیک ہے۔ مچھیاں ہی میں تے پرے تھیندا پئے۔ چپ کر، بس ساکوں کائیں نہیں کردا۔ چنڳیاں شئیں سی اے چݨی ونڄے، اساں کیا کرسوں؟ ہاں۔ ٹھیک ہے۔ چنڳیاں شئیں اے چݨی ونڄے۔ باقی دابا اوں جے ویلے میں تمنا تھلانے تھاں تیرے ٹم دیکھاں دابا سکا پئے۔ یعنی مر ڳئے۔ ہاں۔ ہاں، ٹھیک ہے، اے ڳالھ تے صحیح ہے۔ ٹھیک ہے۔ 30,000 ݙیسیں، 100 دے وچ ٹھپ۔ ہاں، دے دم ٹھیک ہے، دے دم۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ پچھ تاں تساں دے۔ پتہ نہیں بندہ ہے، ݙیڑھی بندہ ہے۔ ادا توں پچھ چاویں، ہر شے جیڑھی شے چنڳی لڳے توں چاویں، ست پتا کرسوں دے بعد جیڑھی شے تیکوں چنڳی لڳے چاویں۔ 30 تے ڳالھ کھوٹے نے پیوں، ساکوں ٹائم کائنی، اڑی ساکوں نہ ݙے۔ توں جو میں تو تھویلے نہ بھولوں بݨائی میری، اے تو تھے۔ ہیں؟ اے 30، 30 ݙیسن۔ توں ݙینی 30 بھائی۔ ہاں۔ تے ݙیسی کیوں نہ ݙیسی؟ توں ݙینی۔ مانے نا۔ ہک ڄاڑا پہلے ݙیوݨا پوندے، ݙو ڄاڑے پہلے ݙیوݨے پوندے تاکہ قربانی قبول تھی ونڄے۔ کیسے؟ توں قربانی کرݨا کیندے ناں دی پئی؟ اپݨی، ابے دی، ݙاݙے دی، ابے دی، کیندی؟ ݙاݙے دی۔ میں جیندے ناں دی طرح تیرا جائے۔ نہ، او پتہ تاں لڳے یار ساکوں۔ ایویں قبول کرݨی، ݙسے نہ کوئی۔ میں ہݨ اپݨے میں ݙاݙے دے ناں دی قربانی کردا پیا، توں؟ میں چلو ݙاݙے دے ناں دی کراں۔ تلو ملو والی ڳالھ نہیں، جیڑھی ڳالھ ہووے ہک کر پہلے۔ ڳالھ کر۔ میں طالب خلیل دے ناں دی کرنا پیا۔ ٻیا ݙس۔ پچھے میں تھمیچے تلیری دے ناں دی کرنا پیا۔ ہاں، او ٹھیک ہے۔ ہاں۔ ہاں۔ او موڑ وچ بہتر آ۔ کیا ہے؟ لڳدے کشے تیݙا کیا ہے؟ او تلیری ہے، میں ترائی ہے۔ اے۔ ہاں۔ اوندے ناں دا تھد چا تلینا پئی میں۔ مرد کائنی کر جیندا ہے او۔ تیرا او پیو لڳدے یا اوندے نال۔ تو بھی کیا؟